مولوی ہا، اوندا ناں فتح محمد، عقل ہا تھوڑا جیہا کاݨا۔ نہ تے پہلے جیڑھے انہاں دا خاندان ہا، جیڑھے اے بھاڄی چڑھیندے ہن نا سئیں، او سنگ کولوں نہ ٹپدی۔ شیطان پچھے بندے دے روپ وچ آندا ہا، ککھ نہ رہے، کوئی بسم اللہ الرحمن نہیں پڑھو نا تے سارے میکوں کھاوݨی پوندی ہے تے میݙے ڳچی چوں ٹپدی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ حیدرآباد رہ ڳیوں اساں 8، 10 سال۔ حیدرآباد؟ ہاں۔ کراچی؟ اتھاں ہر فن کیتے سے، ہر قسم دے تویز، دھاڳا، پھوکا، روزی جو کرݨی پیا۔ اتھاں اساں مشہور تھی ڳئے، اے پیر جن کڈھدن۔ میݙے پیر جن کڈھدے۔ ہاں، کڈھدے وی ہاسے، مخلوق دے وچ۔ بندہ ہک میݙا خلیفہ ہا، او ٻاہروں میݙی ایڈورٹائز کریندا۔ اوں ہک جاہ تے شاید کتھے کوئی عورت ہئی، اوکوں جن ہا۔ اوں آکھیا، دا اصل جیڑھے جنیں کوں کڈھݨ والے یا جنیں دے پیر ہن، او تاں ساݙے مرشد ہن۔ انہیں آکھیا سئیں، او تاں پچھے تاں کہیں ویلے ساکوں ٹکرواؤ، مہربانی کرو۔ میݙے آ ڳئے سئیں، قبلہ نے اساں ذلیل ہوں، ساݙے گھر مائی ہے، ٻہوں پریشان ہوں، نہ کوئی کھاوݨ ہے، نہ کوئی پیوݨ ہے، نہ کوئی حیا، نہ کوئی مہمان ہے، ہر وقت جن نے چیتا چا کھڑے۔ میں آکھیا سئیں، کہیں ویلے ٹائم بڑے سو ڄلو، ڄلسوں تہاݙے پاسے۔ او پیا آہدے خلیفہ، قبلہ ٻہ ٹے ملاں، ٻہ ٹے سید، کٹجی ویل اتوں۔ اچھا۔ فقیر ایݙو چھتو لڳو پیو آ، صفا وڑے پیو۔ اوندی ترجمانی میں تہاکوں سر، او پیا آکھے سئیں فقیر ایجھا چھتا ہے، ݙو ترے ملاں تے ݙو ترے سید ویلی کھڑے۔ او ککھ۔ ہݨ توں میکوں کٹویندیں نامرادا۔ ٹھیک ہے۔ نہ سئیں، تساں تاں سید ہو۔ اݙوں پھوکے پھرڑے ماری ٻیٹھو، سید ہو، ڳالھ وی ہے۔ میں بسم اللہ الرحمن الرحیم، میں کہا کل 4 وڄے آوے، لیکن ہݨ ڳالھ میݙی سݨی ونڄو۔ اے صرف تہاکوں تے ساکوں پتہ، گھر ونڄ تساں ذکر کیتا نا، میکوں اتھے ہی پتہ لڳ ویسی۔ انہیں آکھیا توبہ ہے۔ 4 وڄے اسی کار گھن تے آ ڳئے، اساں چڑھ ٻیٹھوں اتھے ہی۔ اساݙے کول الحمدللہ اوزار پورے ہن۔ ماشاءاللہ۔ پڑھائی شڑھائی والی کتاب ہے، جیکوں بہترین ایں نال لوہے دے کوں پتریاں ساماں چڑھیا ہوئے، لکڑ ہی آئی۔ اوہی چاتی سے۔ دل وچ پڄے ودوں ہے جو فقیر حقی اٹھی پیو ہے۔ تے بچے نے ولا جیڑھا سݨی کھڑوں ویلی پیر ہی کٹے پئے، مولوی کٹے، ہک تے ملا نال اے حشر تھئے سر، او بھائی بڑ ٻدھی دا منجھلا۔ اوکوں جو ولا ݙتے تے گھر تاں چھوٹے شہر دے ݙیڈھ، ݙو، اڈھائی، 3 مرلے دا گھر ہا۔ او جو دروازے والے پاسے، دروازے والے پاسے او آ ڳئے۔ او جو ایویں کندھ دے ٹاپڑے تے چمبڑے، اوندا منجھلا لتھا، او پرو جلے ونڄ ڈھٹھے، انہیں ولا پرلے ویلے۔ میری سارے گھر ڳئے۔ جو ننگا تلنگا جلے ونڄ ڈھٹھے، او ہے میری جان بچاؤ، میکوں فقیر مر ڳئے۔ ساہ ساݙا کیاڑی تک لڳا ودے، تھوݙ خشک۔ کیا بݨدے پئے؟ بسم اللہ الرحمن الرحیم کر تے دروازہ جو کھلے، او تاں ہک مئی ٻیٹھی ہوئی موٹی تازی، ایویں ڄنگھاں کیتی ٻیٹھے، ٻی مئی ایویں گھٹے نہیں جے ݙیڈھی خدمت۔ واہ۔ ایویں ٹھسی ہوتا نہیں۔ ایہو وری کیر آکھس سندھی جا کے، یہ کون ہے؟ اساں جدی کھٹڑے دے اتے پڄ ڳئے، گردن ہتھ رکھ ݙتے سے۔ رکھ جو ݙتے سے، ایویں نویڑی ڳیوں۔ او چلھے تے لکڑ ٹھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا اللہ۔ ڈز، ڈز، او ذکر کار کردے وݙے۔ کم از کم 10، 12 جیڑھے ستھرے ٹھوکے کوں سوٹے چٹن۔ سائیں، اساں تاں جی گادی کھے سنڄاتو آ۔ تیݙی ویلی نسل کوں سنڄاݨ تے غازی دا واسطہ ہی ہݨ بس کر۔ خبردار سر نہیں چاوݨا۔ سر پاسے رکھی ٻیٹھی ہے، ذرا وی اتوں تاں کرݨا پوندی، تے لکڑ ٹھا۔ کرسی میں سٹ کے تے ول پڑھائی کوں شروع تھی ڳئی، پڑھائی دے بعد، جی فقیر، میں کیا پروگرام ہے؟ معافی ہے سئیں۔ چھڑے نہیں کہن میں چھڑے دا۔ جیویں حکم نے، جیویں حکم نے، ٻی اڑائی میں۔ ابا او معافی ہے۔ اللہ سئیں رحم کیتے، پڑھائی شڑھائی تھی ڳئی، پاݨی شاݨی پلیج ڳیا، ہر شے تھی ڳئی۔ سبھائی میں میرے گھر گھن آئے۔ سبھائی سئیں گھر جلے ویلے چا تے آئے نہیں، دروازہ جو ٹپی تے پیرے تے سید ایݙو دھکا ہݨے تے ایویں خدا چولا کیتے سی، کالے شپ دانگ۔ آکھے، روزی دا آسرا کیتی پئی ہمی، ایویں دھی چود ٹکر نہیں کھویندے۔ ککڑ پیس بڈیاں کھاندی پئی، برباد کیتی۔ آکھیس توں، میں کہیا میں تے ایں، توں اٹھی تے ولا پھڑ ویندی ہاویں۔ او آکھے لوسی لپاٹی ملڑے شلڑے آندے آ نا کہ۔ اے ساݙی آپ بیتی اتھاں او کالونی ہے، بہار کالونی دے ناں، اللہ دی ذات گواہ ہے، پچھے تے ہوں ویلے جݙݨ میں ٻاہر نکلݨ پیا، ایویں ہوندا درخت دے اتے، دیواراں دے اتے لائناں ہن عورتیں دیاں۔ اے ہݨے کٹیا ٻاہروں نکتا، ہݨے کٹیا۔ پچھے دا کہندے، اے ہے اصل پیر تے اے ہے اصل سرکار، سرکار۔ میں روزی دا آسرا بݨائی پیا ہمی، پچھے ݙس ݙسیندی لوکیں دے۔ لوک آندے ہن، خرچہ پاݨی ݙیندے ہن، اڄ ککڑ توں گھدیا۔ کوئی آکھے میرے کوں ٻال کیوں نہیں پیا تھیندا فقیر سئیں؟ تیݙا فلانا مسئلہ ہے۔ بھلا محلے کوں ڄاݨدی کیڑھی عورت کتھاں لڳی کھڑی ہے، توں فلانے نال ہی ہوئے، تہاݙے کوں خبر ہے وا فقیر کوں۔ او ایویں کریندا پیا دماغ دا آپریشن ٻیلی، دماغ کلا کھوپڑی دا او کریندن۔ ہاں، ہاں، اے سائنسی ڳالھ ہے۔ نہیں سر، اے تاں ہݨ تساݙے ہر کہیں دے سامݨے دی ڳالھ ہے، کتنا ترقی کر ڳئے۔ ہݨ ٻال ٹیوبیں دے وچ رکھیندے کھڑن۔ جی ہاں۔ ٻال تہاݙے جراثیم کڈھ اتھاں پلویندے کھڑن۔ سسٹم، اینجھا سسٹم آ ڳئے۔ دماغ دا آپریشن، ایویں دماغ دا پورا کھوپر لہا کر، یقین کرو، ݙٹھے سے اساں، ساݙے مریض تھئے نہیں وے۔ مطلب ہر چیز وچ جیڑھی جتھاں نقصان ہا نا، اتھاں آرام آرام نال، آرام آرام نال، آرام نال او چیز کڈھ تے ٻاہروں آن ݙتے نے کہ ولا او کھوپر ٹنگے نے، ولا او فٹ کیتے نے، ہر شے کیتے نے۔ حالانکہ ایکسیڈنٹ تھیوے، ذرا اتھی دھک لڳے، ٹر بندہ ڳیا۔ بس ایویں ہی دل the condition ہے، دل کوں پورے کوں پورا ٻاہروں کڈھ رکھیندن، نواں ہک مصنوعی تھی جو راہ رکھیندن، او پرے کوں جیڑھے ہوئی کردا۔ پھکیندا پروں ݙسدا پیا ہوندے، ݙسدا پیا اپݨا کم کریندا پیا۔ ایویں سر گڑودے ہن، گردے دا مسئلہ ہے، گردے وی ٻاہروں کڈھی ٻئے نویں لائی کھڑن۔ اے جماعت تیݙے شام کوں در تے وے، توں گھبرا نہ۔ توں رن کوں آکھ ٻئے تھالیاں پتیلے مانج، ٻئے جوان آندے پئن۔ سارے گھر والے کوں پیو دا بݨے تے چئی ونڄے نا، تاں اساں اوکوں مل پوسوں، اتھوں آکھسوں ساݙی تے بھابھی ہے۔ ولا تاں اللہ دی مہربانی، ڄاݨدی وی ہے، اے تاں نہیں ڄاݨدی۔ نہ، نہ، توں تیں دھوکا کیتا ہے، ٻہوں وݙا دھوکا کیتا ہے۔ ماشاءاللہ، کافی انجوائے کرݨ دے بعد، کھلݨ دے بعد، ہسݨ دے بعد اساں ولا واپس گھر ݙو ول آیوں۔ امید ہے تہاکوں ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی ہووے تاں چینل کوں سبسکرائب کرو چا۔ میں خصوصی طور شکریہ ادا کرساں مرشد سید باغ علی شاہ صاحب دا اور اپݨے میزبان ریاض حسین خان رمداݨی دا، جیں ساکوں اے موقع فراہم کیتے کہ اساں دوست ٻہہ کے کھل ہس کیتی سے۔ تساں ساریاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ اللہ حافظ۔